قیامت جے منظر جے نظر کے او تے دماغ تاں جو کھلی پے جن دیارے تے بنگلا تنوندا جن دیارے تے جائیوں تنوندیو پر جھوپڑی بھی کان ہوندی او مجا عزیزو او مجا بھائرو ندیاں جے لائے تیاری کیو ہن تے ویٹھا قیامت جے دیارے رو پوئے دا افسوس کیو پوئے دا داؤں کیو تو جو رون کوئی فائدہ مند نہ تھا یارو قبر جے لائے تیاری کیو الائے کیترا عرب خرب سال تاں کے قبر میں رہنوا روز بروز قبر پکارے دی روز بروز قبر سڑے دی رنیوں دی کرے چوے دی تمہیں کھلائے بجو گھر آیا ہے جے کنے منجے اندر کو دوستانو دی تا قرآن مجید سم پیارو کریا قرآن مجید سم محبت کریا یو قرآن مجید اللہ تعالیٰ مجھے اندر دو کہ دوست بنائے نصیب فرمائیں دو ہاں ہاں ہر مرد کے ہر مائی کے قبر رنے ہوئے انتا ہوئے چکھا کرے چوئے تھی تمہوں بھائی جی جائے آئیں جے کرے مجھے اندر روشنی آنی دید نماز جی پابندی کریا ہر مرد کے ہر مائی کے قبر رنے ہوئے انتا ہوئے چکھا کرے چوئے تھی تمہاں عذاب جی جگہ آئیں ماں جیتن جی جگہ آئیں ماں جراسی من جی جگہ آئیں ماں کبرنے ماں کورن جی جگہ آئیں ماں ناغنے وچن جی جگہ آئیں ماں عذاب تکلیف جی جگہ آئیں جہنم جو کھورو آئیں جے کرے مجھے اندر سکھے بشت جو باغ گرجے تا اللہ رسول جی فرما برداری کرے سمی اللہ ربنا وإليك المصير أنا ودي أواصا تقول قبر بسري بيا تقول موت بسري بيا پرواہی نتی روز دو مانو مرن دے جسے اجو ہو مو کلو ہو مو تیوں دیارو ہو مو شاتو کے مرنو نا ہے کل من علیہ فان ویبقا وجو ربک الجلال والاکرام فبأي آلاء ربكما تقلبان اجاب لي آواز ابا آئے کوئیڑو مانو جے کو موت خون بھجی ہو جائے لکی ہو جائے موت خون او مجا عزیز او مجا دوست او مجا بھائی اساں دنیا میں آیا ہی مرن لائے ہوں مرن جی تیاری کیوں اللہ تعالیٰ قرآن مجید میں فرمائیو کل نفس ذائقت الموت اللہ تعالیٰ قرآن مجید میں فرمائیو فی بروج مشید رب فرمائے لون کوٹن میں بھی پان کے لکھائیں دو تنے بھی مالا ماری نمام کادے دا اللہ خون بجو کادے دا انجے گھر مسجد خان بجو کادے دا انجے قرآن مجید خون بجو کادے دا انجے رسول خون بجو
अल्लाह फरमायो मरा हर हाल में तांगे पांजे तरफ मोटाण दे वसवारो आ खादरा भलो यो दोद प्यारे मोहब्बत में जो अल्लाह फरमायो न तो जोरी मारे भी कब्र में पुजाइनो मां पाण दे घुराइनो मां तेजे करे मां मोदवाना गुजारिश करना वा इन लाउड स्पीकर जे जरिए अमने ने भेनरन के तवा समूहन भाइरन के मां मिन थे मेल करना वा अल्लाह जो वास्तो तो मरण खों पेरी पंजो रब परचा वठो मरण खों पेरी मरण जी तैयारी करे वठो मरण खों पेरी कब्र जी तैयारी करे वठो मरण खों पेरी आखिरत जी तैयारी करे वठो मरण खों पेरी हां प्यारे नबी मोहम्मद करीम जी सही माना में गुलामी पैदा करे वठो इया न त जो कब्र قیامت میں ویٹھارو ویٹھا داؤں کیو ویٹھا چیخاں کیو او کو فائدو نہ تو جے کو فائدو مل دو دنیا جے جان میں رون جو فائدو مل دو فلی اذا کو قلیل ولی یبکو کثیرا رو ویٹھا اللہ جے در دے رو مسجد میں رات جے ٹیم میں اٹھی کرے مسلن دے بھی رو اللہ جے گا ڈانڈیوں کیو اللہ دنیا میں بھی رونا جے کرے تاں گیا بات کندو آخرت میں بھی تاں جا بیڑا پار امین یجیب المضطر اذا دعاه ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہم اللہ قلیل ما تذکرون انیا وری آواز